chapitre في المات 1 اللي هو l'ensemble des nombres réels. L'ensemble des nombres réels عندنا n, z, d, q, r et c. D'accord. نبداو بالاول اللي هو n. n تاعنا يكون supérieur ou égal à 0. دونك واش معناتها n راح ياخذ الاعداد 0 1 2 3 4 5 غير الأعداد الصحيحة الموجبة. الأعداد الصحيحة الموجبة. الأعداد الصحيحة الموجبة من 0 وطلع. الزاد راح ياخد لي نومبر نيجاتيف اي بوزيتيف. واش معناتها؟ تحوي شنو غير الأعداد الصحيحة. معناتها موان 1 موان 2 موان 3 1 2 هذا هو الزاد. زاد راح هذا الان ياخذ غير البوزيتيف مي لو زاد يدي نيجاتيف والبوزيتيف. داكور. دي هو الاعداد العشريه. 1.5 سي كوا عدد عشري. 2.25 عدد عشري. كو هو يجي على شكل كسر ويعطينا عدد عشري. الان سي توت لي نومبر. كامل هادو لي نومبر كامل هاد لي نومبر داخلين في الار. معناتها كي نقول لك ار يقدر يكون عدد صحيح موجب، عدد صحيح سالب، عدد عشري، كسري الى غير ذلك. تسمى هذا كان لو ار. سي هو لي نومبر كومبلكس. لي نومبر كومبلكس اللي هي الاعداد المركبه اللي نكتبوهم على شكل a بلس i فوا b. هادو قريناهم في الاعداد المركبه. دوك وشنو هو لونسومبل الصغير كامل؟ هو n. هو لونسومبل الصغير. ومن بعد يجي موراه شنو؟ يجي z. عندنا الان ياخذ غير الاعداد الصحيحه. الزاد ياخذ الاعداد الصحيحه الموجبه والاعداد الصحيحه السالبه. ومن بعد يجي دي اللي هو الاعداد العشريه. هنا ما عنديش بالفيرغول، ما عنديش بالفاصله، صح هنا عندنا بالفيرغول اللي هو دي. ومن بعد يجو الاعداد الكسريه اللي هو الكو. ومن بعد يجينا الار. يجي الار وكامل اللي يلم هادو. الار ما يلمناش الاعداد لي نومبر كومبلكس. ومن بعد يجي كامل سي اللي هما لي نومبر كومبلكس. هادو هما لونسومبل دي نومبر ريال. الحاجه الثانيه اللي هي الماكسيموم اي المينيموم. دونك وشنو هو الماكسيموم؟ الماكسيموم دائما شغل العدد الكبير كامل. واش معناتها؟ الفا مثلا عندي الفا كونتيان ا ار. واش قلنا ار يرفد لي الان زد دي والكو. معناتها يقدر يكون عدد صحيح موجب، عدد صحيح سالب، اي عدد. ار الفا لو بلو غران العدد الكبير élément, le plus grand élément de A. C et seulement C. Quel que soit X contient un A, معناتها ال A اللي هي العبارة تاعكم. quel que soit ال X تاعنا contient un A. X يكون قل يساوي من هذاك الألفا. ال X يكون قل منه. الماكسيموم دو A égale ألفا. واش معناتها؟ مثلا عندي دياغرام. عندي رسمه هكذا. بون عندي هكذا. هذا سي لو اكس وهذا سي لو ايغريك. دونك نجي نحبط هنا. هذه سي لو الفا. واش معناتها؟ الاكس تاعنا دائما هاد الاعداد هادوما هنايا يكونوا دائما اكس 1 اكس 2 اكس اسونسيال. هادو يكونوا دائما قل من الالفا. الالفا هنايا هو لو بلو غران
élément. L'alpha, c'est le plus grand élément. كيفاش نكتبوا العبارة تاعنا maximum de A نكتب maximum de A égale à alpha. نشوفوا المينيموم. المينيموم عندنا بيتا. مثلا بيتا contient un R. Bêta, le plus petit élément, العدد الصغير كامل de A, si et seulement si, quel que soit X contient un R, X supérieur ou égal à bêta, minimum de A égale à bêta. Je me donne un exemple. Donc, c'était par exemple, Hada, c'est bêta. Ou Hadouma, c'est X1, X2, etc. Donc, وش عندنا؟ هذه الأولى X supérieur ou égal à bêta. هايك البيتا. وش بيها البيتا؟ هاملك هادوما راهم كبار على البيتا. المينيموم دو A égale à بيتا. نشوفوا ان اكزامبل. ليكزامبل ديالنا عندي انترفال. ها هي الأ. الانترفال ديالي بين 2 و 6. بين 2 و 6. داكوغ؟ صح. دوكا راح نشوف الماكسيموم تاع هاد الأ المينيموم تاع الأ. دونك واش راح نكتب؟ راح نكتب maximum de A égale et minimum de 1 égale. On va voir. Donc l'intervalle ديالي c'est من 2 ل 6. مثلا جايه هنا. هاوليك المنحنى ديالي راهو من 2 ل 6. عندنا راهو محدود، هنا راهو مغلوق، هنا راهو مغلوق. واش معناتها؟ 2 تدخل في المجال و 6 تدخل في المجال. الماكسيموم سي لو 6. هاوليك لو 6 تاعنا هو الماكسيموم et le minimum c'est le 2. Donc شفنا الماكسيموم وشفنا المينيموم تاعها. دوكا قلت لكم الماكسيموم والمينيموم عدد رقم. فوالا رقم. وهنايا ماجورون دو لونسومبل. هنا راح تاخدو مجال. داكوغ في الماكسيموم. دوك نشوفوا المثال وتفهموا تري بيان. دونك كي قلنا مينيموم وماكسيموم حناخدو رقم في هذاك الانترفال. مي majorons de l'ensemble راح تاخدو un intervalle. D'accord. On va commencer par majorons de l'ensemble. واش معناتها majorons de l'ensemble؟ Majorons de l'ensemble, quel que soit x contient un 1, x inférieur ou égal à 1. Donc الكامل نشوفوا مثال. هاي ديك المنحنى تاعي. Donc المنحنى تاعي راهم من 0 plus l'infini. D'accord? Bon, non. زعما نقولوا من 0 ل 5. Voilà. من 0 ل 5. ياك؟ هذا هو المجال ديالي. Majorons de l'ensemble. Majorons de l'ensemble وشنو هو من 5 ناخذ 5 هو الماكسيموم. D'accord? من 5 plus l'infini. من 5 plus l'infini هو الماجورون de l'ensemble. L'ensemble الكامل يتسمى من 5 plus l'infini هو majoron de l'ensemble. D'accord? Mineron de l'ensemble اللي هو من 0 لل moins l'infini. D'accord? تسمى moins l'infini ل 0. هذا هو المينيرون de l'ensemble. Borné. باش نقول حاجة borné واش لازم؟ Si l'ensemble, إذا كان l'ensemble ديالي A est à la fois majoré et minoré, on dit que elle est bornée. D'accord? إذا كان صبت الماجورون ديالو وصبت المينورون ديالو تقولوا بلي هاد الأ elle est bornée. نبداو بالمثال الأول. الأ إيكال à 2 ل 6. نبداو بالسهلين مينيموم ماكسيموم. يلا المينيموم تاعنا شنو هو 2. المجال راهو مغلوق معناتها 2
من بعد الماكسيموم تاعنا هو 6 صح. نجو لهنا الان هنايا راهو مفتوح، واش نكتب المينيموم ديالي؟ ما كاش باسكو المجال مفتوح معناتها الواحد ما راحش يدخل. داكوغ سي il n'y a pas de minimum. Maximum aussi il n'y a pas. D'accord. donc نجي لهنا moins l'infini non ما كاش. 5 المجال تاعي راهو مغلوق معناتها عندي ماكسيموم. هاوليك رانا كملنا هذا. دوكا نروحو ensemble des minéraux et ensemble des majorons. هنا ينتبهوا هنا majorons وهنا minéraux. يلا من 2 ل 6. دونك الماجورون ديالي وين يجي من 6 وروح معناتها راح ناخذ 6 jusqu'à plus l'infini. هذا هو لونسومبل ديالي ماجورو راهو عالي. دوكا من المينيرو وين يجي يكون من موال انفيني حتى للزوج. هنا نغلقوا المجال. داكوغ صح. نروحوا للبي. البي تاعي الماجورون ديالها من 7 وروح لبلوس لانفيني. دونك من 7 jusqu'à plus l'infini. La même chose. من الآن نغلقوا المجالات في l'ensemble des majorons ولا des minéraux. نغلقوا même ici اللي هنا يكون مفتوح تحت نغلقوا نورمال. عندنا من موال انفيني حتى للآن. داكوغ. نروحوا لهنا. شوفوا هنا من موال انفيني ل 5. اسكو عندي minéraux pardon minéraux l'ensemble minéraux non j'ai pas. علاه باسكو عندك من موال انفيني عندك شغل ما لا نهايه للسانك. خلاص هاي ديتو المينورو ما كاش الأ تاع السي ديالي راهي دات المينورو معاها. دونك ما عندكش اونسومبل دي مينورو. نروحو الماجورون. عندي هو من 5 لبلوس لانفيني. ديما تروح لبلوس لانفيني بلوس لانفيني ولا من موال لانفيني. داكوغ هذا ما كان. رانا كملنا واش معناتها ماجورون دو لونسومبل minéraux de l'ensemble et borné. Par exemple, هذه borné. Why? Si l'ensemble A est à la fois majoré, راهو majoré ou راهو minoré. On dit que A, l'A est borné. Ici, majoré et minoré. Donc, نقولها بلي هذه borné. هذه بورني نو ماشي بورني. هذه علاه ماشي بورني؟ باسكو ما راهيش تاخذ لي مينورو. داكوغ سامبل. عندنا واش معناتها بورن سوبيريور. شوفوا تعلمنا ماكسيموم تعلمنا مينيموم ومن بعد تعلمنا لونسومبل دي ماجورون l'ensemble des minéraux. دوكا راح نتعلموا كلمة بورن. واش معناتها بورن سوبيريور؟ هاي لك الكتابة تاعها. بورن انفيريور هاي الكتابة تاعها. داكوغ حابين دوكا نتعلموا هاد الشيء. دونك نبداو بورن سوبيريور. سوبيريور ا هذه الأ العبارة تاعنا لو بلو بوتي إليمون. اسمعوا مليح. لو بلو بوتي صغير كامل élément de l'ensemble في المجموعة تاع لي ماجورون. تما لازم تكون درت لي l'ensemble دي ماجورون باش تقدر تخرج البورن سوبيريور. داكوغ. بورن انفيريور لو بلو غران الكبير كامل élément de l'ensemble des minéraux. معناتها نكون درت l'ensemble تاع المينيرو باش نقدر نخرج البورن انفيريور. نروحو لهنا المثال نفسه. الأ من 2 ل 6. دونك نروحو نديرو supérieur à A ولا B ولا اكسيتيرا. هنايا inférieur تاع الأ. نبداو. واش قلنا في supérieur؟ قلنا le plus petit
élément de l'ensemble des majorants. Majorant, هاوليك majorant. قال لي le plus petit. 6 هو الصغير كامل le plus petit élément de l'ensemble des majorants. هاني في l'ensemble des majorants. نروح للصغير العدد le plus petit élément. العدد الصغير كامل هو 6 ونكتب هنايا 6. داكور؟ هكا سهلة. Inférieur, واش قالت لي قاعدة؟ قالت لي le plus grand élément de l'ensemble ménorant. هاوليك ménorant. وشنو هو؟ le plus grand الكبير كامل هو 2. نكتب 2. داكور؟ نروحو لهنا. الحاجة الأولى supérieur واش قلنا؟ نروحو لماجورون هاهي ماجورون. le plus petit c'est le 7. نكتب 7. هنا وشكون؟ ال1. علاش قلنا نروحو للمينورون؟ الكبير كامل نحطوه سي لو 1. هنا supérieur تاعي سي ماجورون. الصغير كامل هنا سي 5. داكور؟ هنا inférieur واش قلنا؟ le plus grand élément de minorant. هاني في المينورون. اسكو هنا مجموعة خالية دونك هنا تاني ما كاش مجموعة خالية. هذا ما كان سهل بزاف. دوكا نديرو مراجعة كاع واش شفنا. داكور؟ مراجعة كامل واش شفنا في هاد لابارتي الأولى. دونك مازال لابارتي دوزيام. دونك الأولى واش شفنا؟ شفنا كلمة ماكسيموم تاع الأ وشفنا كلمة مينيموم دو أ. داكور؟ شفنا هادوما. شفنا كلمة l'ensemble des majorants وشفنا l'ensemble des nombres minorants وشفنا تان شفنا هادي supérieur à وتا inférieur à. واش قلنا؟ الحاجة الأولى واش يكون عندي؟ يكون عندي مجال انترفال. هادو الزوج نخدمهم بالعبارة ديالي. هاي العبارة زوج 6 راح نكتب هنا الماكسيموم سي لو 6 وهنا الزوج. علاه؟ الماكسيموم والمينيموم تاخدوه من العبارة من الانترفال المجال اللي عطاوهولنا. l'ensemble des majorants راح نخدم من 6 بلس l'infini c'est majorant. من 2 من moins l'infini le 2 c'est le minorant. تسمى كي ندير الماكسيموم والمينيموم نقدر ندير هادي